حسینی میلاد کمیٹی نے اے جلسہ یار سݙایا ہے۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او کلور شریف دے عاشقاں نے اے جلسہ یار سجایا ہے۔ انہاں لوکاں نوں ول سݙیا ہے، نالے علماء وی بلوایا ہے۔ اے بہادر منتظمین دیاں کیا باتاں نے، کیا باتاں نے۔ امیر المجاہد۔ پچھلے راضی ٻیٹھے وے تاں ہک دفعہ ہتھ چاؤ چا تاکہ پتہ لڳے، ویسے میں مطمئن ہاں۔ سبحان اللہ۔ امیر المجاہدین دیاں کیا باتاں نے، کیا باتاں نے۔ امیر المجاہدین دیاں کیا باتاں۔ راضی ٻیٹھے وے؟ تقریر اڳاں ٹوروں یا بس کروں؟ ہک ݙو بندے تاں ایویں اوباشاں ٻیٹھے گھندن جیویں لاہور توں نیازی ٹائم ایہو چلا کے آئے ہوون۔ تساں خوش ٻیٹھے وے؟ نہ سبحان اللہ آہدے وے، نہ داد ݙیندے وے، کجھ تاں کرو۔ ہاں جی، عقل مند کیڑھا ہے؟ ہاں جی، علامہ صاحب۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ تساں ٻہوں سوہݨا جواب ݙتے۔ الطاف ساؤنڈ آلیا، تیری کیا بات ہے۔ خیر، اتنا بات ہی نہیں، متاں سویرے ریٹ نہ ودھائی ٻیٹھا ہوں۔ واہ جی واہ۔ اللہ، اللہ، اللہ پاک رنگ لاوے۔ تہاݙا جلسہ بڑا اچا ویندا پیا ہے۔ ہݨ ہر سال میکوں نہ سݙیا کرو، ہک ݙو دفعہ لوک، جیڑھے لوک آہدن نا بھئی ٻنہیں کوں سݙاؤ چا، تساں انہاں دا آکھیا من گھدا کرو۔ او ولا میں آوے تاں میں تاں تہاݙے گھڑے دی مچھی ہاں۔ توجہ ہے نا سئیں؟ پہلا او، اوندی نہ دعا قبول ہے، اللہ نال ہی جنگ ہے، رسول نال وی جنگ ہے۔ او کون ہے سرکار؟ جیڑھا کعبہ دا احترام نہیں کریندا۔ ہاں جی، ݙوجھا کون ہے ٻچو؟ شاباش۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٻولو، ٻولیسو نا، سکھسو نا۔ غلط ہی ٹھیک ہے تاں میں کیڑھا کلاشنکوف چاتی ٻیٹھاں یا میں تہاݙا نمبر لاوݨے۔ ٻولو تاں سہی، تاں ساہ گھنݨ ثواب ہے، ٻولݨ ہی ثواب ہے۔ شاباش، ݙوجھا کون ہے؟ ہیں جی؟ میݙا جیڑھا پیو ماں دا نا، پہلا او جیڑھا کعبے دا احترام نہیں کریندا، ݙوجھا او جیڑھا قرآن تے عمل نہیں کریندا۔ جیڑھا قرآن تے عمل نہیں کریندا، تریجھا او جیڑھا میݙی سنت دا تارک ہے۔ میݙی سنت دا تارک ہے۔ یعنی میݙی سنت کوں مذاق سمجھیندے۔ اے تاں تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، اے تاں ہئی نا موسیٰ کلیم دی نقل کرݨ والا۔ ایمان نال ہک ٻئی مئی وی ہے جیڑھی حضرت نوح علیہ السلام کوں روٹی لا کے ݙیندی ہے۔ واہ جی۔ تہاݙی کیا بات ہے، تہاݙی کیا بات ہے۔ سیدنا نوح علیہ السلام دی گھر والی وی آپ دا آکھیا نہ منیندی ہئی، آپ اٹا ملیا ہویا چا آوے نا، اوں تریمت کوں ݙیوے نا، او دئی ہئی، او روٹیاں پکیندی ہئی۔ تے ہک ݙینہوار آکھݨ لڳی، اے اللہ دا نبی، ول جیڑھے ویلے طوفان آوے نا، کیونکہ توں سچا ہئیں تے میں تیکوں منینی ہاں، تے ول جیلے طوفان آوے ول میکوں وختی ݙسیں، ول اے نہ ہووے میں پھاسی نہ ونڄاں تے کݙاہیں مائیں نہ طوفان دی نذر تھئی ونڄاں۔ اللہ دے نبی فرمایا، ٹھیک ہے۔ سر طوفان آ ڳیا، اللہ دا نبی نہ ݙس سڳیا، نہ ݙس سڳیا۔ 6 مہینے بعد جیلے پاݨی تھم ڳیا، اللہ دے نبی کوں خیال آیا، اوہو، او جیڑھی روٹی پکا ݙیندی ہئی، اوکوں تاں ݙسیا ڳیا نہیں۔ او تاں، او کجھ ٻولو ہی سہی۔ اے تساں ٻولیسو سارا، میں نہ ٻولیساں۔ لڑھ پڑھ ڳئی۔ او تاں ڳئی، لڑھ ڳئی، آپ بھڄن، اٻاہلے قدم چاتے۔ جیڑھے ویلے ڳن، کیا ݙیہدن، اوندے مکان کوں ای کجھ نہیں تھیا۔ واہ جی۔ صدقے، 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 صدقے۔ صدقے، اوندے مکان کوں وی کجھ نہیں تھیا۔ آپ دروازے دے نیڑے ڳئن، جیڑھے ویلے دروازہ اے ایویں کھولے نے تے او کیا ݙیہدن؟ او ولا تنور تے روٹی لیندی ٻیٹھی ہے۔ تے ایویں روٹیاں لیندی، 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 روٹی تنور وچ رکھ کے آہدی ہے، ہائے اللہ دا نبی، 8 تاں 6 مہینے بعد ہی، میں تاں تیݙے واسطے مونجھی ودی ہامی، آ بسم اللہ، ٻہہ میݙے نال۔ او ٻہہ ڳئن۔ آپ فرمیندن، میں ٻہہ ڳیاں تے بی بی آہدی ہے، ول سݨا، طوفان کݙݨ آسی؟ ول سݨا، طوفان کݙݨ آسی؟ اللہ دا نبی فرمیندے، مئی آیا ہاوی۔ آیا ہا۔ اوں آکھے ول؟ اوں آکھے طوفان آیا ہا، رن میݙی مر ڳئی، پتر میݙا غرق تھیا تے سارے غرق تھی ڳئن۔ اوں آکھے ہائیں؟ فرمایا جی آیا ہا۔ اللہ دا نبی آیا ہا۔ اے تنور میݙے کوں کجھ نہیں تھیا، تنور دی سواہ کوں کجھ نہیں تھیا۔ اے گھر دی چھت تے لکڑیں لاتھن، اے لئیاں کوں کجھ نہیں تھیا۔ ٻاہر بھیݙاں ٻکریاں کھڑین، انہاں کوں کجھ نہیں تھیا۔ اللہ دا نبی، ہئیں تاں توں سچا، تیݙی ڳالھ کوں میں جھٹیندی نہیں، مگر او میکوں تاں کجھ نہیں تھیا۔ تساں ڳالھیں دی اثر نہیں ݙیہدے ٻیٹھے، تساں میݙا سٹائل ݙیہدے ٻیٹھے وے۔ جیڑھی لہر تے میں ڳیا ٻیٹھاں نا، تساں اوں توڑی ونڄو تاں ول مزہ آوے نا تہاکوں۔ بھئی عطا ہے زہرا دے بابے دی، کوئی تساں ہی تھوڑا ودھو نا۔ میݙا کیا ہے؟ اتر کر، گر کر، سنبھل کر، وہ اکثر پار ہوتے ہیں۔ کوئی زیر لنگر، کوئی لنگر پار ہوتے ہیں۔ نبی کی محبت کا سمندر بھی عجب ہے جعفر، جو اس میں ڈوب جاتے ہیں وہ اکثر پار ہوتے ہیں۔ ہائے، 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 شاباش۔ او میݙا چٹی ݙاڑھی والا بھرا وا، او میݙا چھوٹا بھرا وا، او تیݙی ماں جیوے اگر جیندی ہووے تاں اوندے پیر چم گھنائے۔ قرآن دی قسم ہے، مئی رو کے آہدی، ہیں نوں نجی اللہ، اے کیسا طوفان آیا؟ میݙے لکڑیں کوں کجھ نہیں تھیا، تنور دی سواہ کوں کجھ نہیں تھیا، بھیݙیں ٻکریں کوں کجھ نہیں تھیا۔ اللہ دے نبی اتے ݙٹھے، اتے ݙٹھے، او کلور شریف دا مجمع، او کنڈل توں، کمر بشانی توں، او لوگو، جتھوں جتھوں میرے کریم نبی دے پروانے آئے ٻیٹھے وے، اوندے پروانے بݨے رہ ونڄو، رنگ لڳ ویسے۔ میں ایہا ڳالھ پچھلی ݙینہواراں مدد آلے تے جیڑھا آیا، میں اتھاں ایسی تبلیغ کیتی ہے اللہ دے فضل نال، ݙو راضی نامے میݙے تقریر دی ݙوجھی ݙینہوار تھی ڳن۔ اتھاں قتل دے مجرم ہن، ہک ݙوجھے کوں معاف کر ݙتے نے۔ کݙہیں کݙہیں ڳالھ اثر تھی ویندے، کݙہیں لوگ مذاق بݨا کے ٹر ویندن۔ میݙا ٻچہ، کروں تاں اساں کیا کروں؟ او سݨو، سݨو، اللہ دا کلی، اللہ دا نبی حیران تھیا ٻیٹھے۔ میں اڳلا جملہ کیویں ٻولاں؟ میکوں آندا ہے، مگر او ٹائم ملے تاں میں ٻولاں۔ میں انتظار اچ ٻیٹھاں، تساں ذہن بݨاؤ، میں ٻولاں۔ آہدی، اللہ دا نبی آ، کتھاں طوفان آیا ہا؟ میݙی تاں تنور دی سواہ ای ہوا دی نذر نی تھئی۔ نوح نبی، اللہ دے پہلے رسول، آسمان دے منہ کیتے، میݙا کریم۔